أجزنا. اجزنا. والله ما كتبت. أجزنا. اجزنا اجزنا أجزنا. أجزنا. عيون اخره. ها يلا كيف تنكتب اجزنا؟ أجزنا. يا مكسورة يا حمار، مو مد. طب انا حطيت ما لقيت عندي. وش هذه روضة هذه ولا ايش؟ قاعد نتعلم احنا. نشوف نواف صانع. عندك 9 مشتركين، منهم دول المشتركين كلهم احنا. ضبطي وعيالها. اجل انا منهم عندي 10 مستوى نواف. شونج بونج ودولا. 9. فك بس، يلا بقى ابقى فك بس. اي والله ترى قبل شيء دخلنا مع واحد زهراني ورب الكعبة انه فلت. انا عندي واحد زهراني افلل من الفلافل. بالله دخلت. عندي قحطاني. بالله ما بالله قبل شيء ما دخلناه. ترى هذا اللي معانا قحطاني. كذاب. لعنك الله. استغفر الله. شوف ايش كاتب في الشات يا نواف. وفتح بث، انت فتحت بث يا الفاغر اصلا. الله يلعنك يا محمد، الله يلعنك يا عم يدخل. ليه؟ انت احبك، قول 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 احبك حمود بس. خلاص انت قولها. احبك حمود. حابة قردش ولا ايش؟ حابة ركبك. تبرزعك؟ اسف اسف. ايش شوف شوف. اتملع معك بكره؟ ها؟ والله طيبين. ما وش ذا البيت اللي ما فيه ولا حتى؟ والله انا على الهواء، ماني على الارض. انا على الارض. انت على الهواء الطلق. والله كذب على الهواء. بالطلق. الشاشة تمشي في الهواء. على الهواء طلق. الهواء الطلق. تابع بثي. دحين نواف الطلق ذا كله حطه في منديل وارمي في الزبالة. الله لا يوفق. تيزك على راسك على المخدة، جوا قلبي ما في يده، لونه أخضر ولا أحد. تعال تكفى. طير راسك على المخدة، وقلبي ما في يده، لونه أخضر وحده. الله يلعنكم. ارجعوا لي ارجعوا لي. وراي وراي وراي. ماكو. انا القى لي سلاح عشان افزع لك الفاغر. انا معي سلاح، دقيقة بجي اشيلك بجي اشيلك. عندك احد قريب؟ ايه. جبنا راسه وراسه. شم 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 لعنك الله. شم شم شم. يلا بساعدك يلا بساعدك. اخر كلام. تطلع ولا؟ يلا. فيصل الحمار فضحنا مع الكويتي. تتذكر يا نواف؟ شم شم لعنها الله. والله قاعد يسوي. تدري كيف يسوي له زكي؟ يسوي له زكي.